اي الله ايڏي گرمي اوهو ساهه پيو نڪري اي الله کڻي لا کڻي لا. ڇا ته اما ڇا چئو پيا؟ هي مون کي نه اي سي واري کي. ها پوء ٺيڪ آهي. ها ته ائين ڇا تو مون کي اهڙي وهڙي سمجهي ٿي. نه اهڙي وهڙي ته ڪو نه. پوء اڄ ببلو سوپاري جو ويان کائي ڪري وينديس ائين ڪونه ٿي وڃان. اما هو ته هلي ڇوٽ آهين. تون ڇا چئين ٿي؟ آئون هينئر ئي وڃي رهي آهيان. نئي نئي. پوء؟ اچي نه موئي کي کڻي اچج مون وٽ ست ڀڃنديس موئي جا. اچي ويندو ٿوري دير ۾ اچي ويندو. اچي سري بس اچي ڄاڻي واڻي مون کي لڳي ٿو پري ڪري ويو آ اچي مو اچي. اچي ويو اچي ويو اما اما اچي ويو اچي ويو اچي ويو اي سي وارو اچي ويو. ائين مون اچيندو ڪونه هئي مون وٽ هن کي موئي کي سڏ ٿي ڪريان پٽ هلي منهنجو پٽ اچ اچ ها اچ. اي سي ڪرڻ آيو آهين سامان هٿ ۾ چل پهرين لڳائي وٺ پوء توسان ڳالهه ٿي ڪريان اچ اچ مون وٽ پٽ. اي ڇوڪري ڏس ڪير پئي اچي. اي لا ڏسير تي مون کي. اي هاڻي ته هن کي هريهر ڪرڻي پوندي نه ته منهنجا سنڌ ڀڃي سندي. هريهر اما. هريهر پٽ هريهر جيڪو تو ڳالهيون پئي ڪئي نه مون کي سڀ سمجهي ٿو آئون تنهنجي سس وانگي ٻوڙي ڪونه آهيان. ڏس ڪونهي نه مشين لڳل منهنجي ڪنن ۾. اما هريهر ئي ڪئي آ ڪي. هريهر ته ڪئي ٿي پٽ پر جيڪو هتي خوش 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 پئي ڪئي سڀ پتو آهي مون کي سڀ ٿو سڻجي مون کي اهڙي وهڙي سمجهي ٿي ڇا مون کي. اور اما حال چال ٺيڪ ئي آن ڇا؟ ها حال ته ٺيڪ ئي ائين ادي. چال ته باقي توکي منهنجي پتو ئي آهي. اما اي سي وارو ڪالهه ته آيو هو اڄ وري بيٺو آهي. اي پٽ ڇا ٿي ٻڌايان توکي ڪالهه مون آيو هوا ڪڍي ويو پئسا لٽڻ جو مارو مون. اما هوا ڪونه هوندي آهي گئس هوندي آهي گئس. ۽ مون انگريزي جي اولاد هوا ئي هوندي آهي ان کي انگريزي ۾ گئس چوندا آهيون. ها مان هاڻ تون چوين پوء هوا ئي هوندي آهي هوا. ها هوا ئي هوندي آهي. ها ٺيڪ. مون ڪڍي ويو پئسن جو مارو اڄ مون وري آيو آهي تاڪي دوباره اچڻو پئي اڄ وري آيو آهي وري مون پئسا لٽيندو هڪڙو مون هيڏي گرمي متان هي مون لٽيرا چور مون. او ڇوڪري اي سي ٺيڪ ٿي ويو ڇا؟ نه اما بس ٿيڻ وارو آهي. جي ٿي وڃي نه جي اي سي ٺيڪ ٿي وڃي نه موئي کڻي چئجيس موئي کي اهڙو بکي ۾ مڪو هڻنديس موئي جا سنڌ ڀڃي سنديس. ها تاڪي ٻئي ڪنهن جو اي سي ويچارو ٺيڪ ئي نه ڪري پائي. خراب به ته ڪونه ڪندو. خراب ئي ڪونه ڪندو ته اي سي ڪٿان ٺيڪ ٿيندو. اهو اي سي اڳي به ڪونه هلندو هو. پوء اڳي به ته ڪونه ئي هلندو هو. ته اڳي مون سياري ۾ مون ڪير اي سي هلائيندو آهي. چريا مون ائين به مون چريا ئي هيو. طاقت آهي ايتري؟ اما، هڻندي پکي ۾ مڪو اي سي گئي، ڇورو آهي جوان پورو. اڇا، تون منهنجي طاقت ڏٺي ناهي، اڳي اڃا کاڌا کاڌل آهين منهنجا. اڳي پتو آهي جنهن مان ماڻهن کي پاڻي جو ڪوئو کوٽائڻو هوندو هو نه، مون کي سڏ ڪري ويندا هئا، اهڙو ڌرتي ۾ مڪ هڻندي ڏس، پاڻي ڪڍي ڇڏندي هيس. هن جي ته موئي جي پکيون ائين وڃي سندس موئي جون. سني ديول کي ڄاڻين ٿي تون؟ ها ڄاڻان ٿي امان. ها هو فلمين وارو هيرو ايڪٽر. ها ها ڄاڻان ٿي. ها ها ان جو به ايترو ڍائي ڪلي جي مڪ ۾ ڌم ڪونهي جيترو منهنجي هٿ ۾ آهي. ڏيکار هي ڏس تون هي ڏس پنجو آهي منهنجو اهڙو اهڙو هڻان ٿيس نه. اچ ته سري مون کڻي ڇڏ مون کي ائين ڪونه ٿيندو. غدر فلم ۾ جيڪو نلڪو هو امان اهو ڪنهن ڪڍين؟ سني ديولي ڪٽي ويو نه ان کي مون کاڌو پنهنجي خوراڪ بڻائي ڪري موڪلئي هيس. اڇا منهنجو ڪٿي اهو به تون ئي ڪڍي آئي هئين امان. نه نه اهو ته ان کي مون خوراڪ بڻائي موڪلئي هيس جهڙي آئون اڳي کائيندي هيس. هاڻي ڪهڙا گيهه ني ڪهڙا سامان مون ملاوٽي سامان اچي ٿو ڇا ڪجي. هاڻي ڪوئي اي باري ۾ طاقت ڪونهي. هون تڏهن ئي اي سي وارو تنهنجا مڪا کائي وڃي ٿو. ها اچي ته سري اچي ڪونه اچيندو. پيار سان ڪوٺي اچ امان توکي آشيرواد ڏي ٿي پٽ هل ڪوٺي اچ ٺيڪ آهي. امان اچي ويو اي سي وارو. اچي ويو اي سي وارو. امان اچي ويو اي سي وارو. هيرو. اچي ويو. اچ اچ اي. آ. हाँ अम्मा छोड़ दे मेरे को, अम्मा अम्मा छोड़ दे मेरे को। असांजी खराब करने तूं। दीदी ऐं अली ग़लति कया न मूंसां, मूंखे धोखो ॾिना न। हिकिड़ो त मां खे ठारण आयो, आंजो एसी सही करण आयो, ॿियो ऐं मुंहिंजूं बखियूं भञी छॾियां। अॼु खां बाद आउं आंजे घरे कोन अचणो।